لک ويري به آهن، جيڪي اسان جي جنن کي ڊاهين ٿا ۽ جنن ٺهن کي وڳوڙن ٿا، انهن کي جيل دنيا ۾ جاء نه ملڻي. ته اهو پريتم جيڪو وچڙيو جڳن جو اسان کي ملائي اسين وري ستلوڪ ديس انامي پهچون، جتي امرت ديس آ تي آئون گا نه جائون گا، مرون گا نه جيئون گا، گرو ڪي شبد ۾ امين رس پيئون گا. اتي امرت جون ڪروڙين ڌارا وهي رهيون، ڪروڙين مان سروورن، ڪروڙين حوض ڪنجرين، ڪروڙين سمندر امرت ئي امرت ديسن چيتن ديس آهن، جيڪو اهڙي دولت نام جي اسان کي بخشيش ڪري، توهان ٻڌايو اسان وٽ آهي ڇا جنهن جو احسان اسين لاهيون؟ پڇاڙي پنج ڏوڪڙ هوندا، ٽي ڏوڪڙن جي ڳالهه ته ناهي. ڪيئي دفعا حضور جن فرمائيندا ڪي هي اها پراپرٽي آ جنهن سان ڪروڙان اربان ترلوڪي به مقابلو ٽڪر ڏئي نه سگهي. هڪڙي اسان جي ڀيڻ سيور ليڊ جي مائم هجي، حضور جن کي چوندي آ ته مانجي عربن جي ملڪيت جن شهر لحد ۾ آ، جيڪر مان اها توهان کي پڪو دستاويز ڪري احڪام ڏيان، توهان مون کي اها روحانيت ان جي بدلي ۾ ڏيو. ته حضور جن کلي ڪري ٽهڪ ڏئي ڪري نه اسان ته مفت ڏيڻ لاء تيار آهيون. اسين مفت ڏيڻ لاء تيار آهيون. پر هاء ڪو وٺڻ وارو ناهي. جنهن در تي داتا دان ورهائي رهيو آ، ڪم سي ڪم اسين انهي در تڪ ته پهچون. هاڻي دان هڪڙو بازار ۾ پيو ورهائجي، اسين چئون ته اسان کي هتي ملي ته اهو غلط آ. ٻن اکين جي وچ تي. اهي ڪمير سال چوندا ڪر نئين نو the دار محل ۾ پيارا آهي. اهو ئي سائين ترسي ساز به چوندا ڇن ڇن سرت سنڀار لار درگ ۾ رهو. هتي ڌيان رکو ٻن اکين جي درميان ۾ درگ سنسڪرت ۾ اکين کي چوندا آهن. ڇن ڇن سرت سنڀار ڇن ڇن منٽ منٽ ۾ من جيئن نڪري نه وڃي. ڇو ته من پاپي آ، ڪڏهن ته من مڪڙي، ڪڏهن ته ڪير سين. من جو سارو ڏينهن جو مڙئي حال اٿو هڪڙو. چيو وڃي نه مک سان ڪاڙهو ڪارو ڪمرو، جنهن جو پيو نه ماء ڪو نه ڪو ديس وطن. کن ۾ ڪري خيال سان ٽئي لوڪ غمن. ڪڏهن پني ٿئي پرسن، پر ڪڏهن روئي رت راڳ. ته من جي ڳالهن تي اسين لڳون، ستگر کي ڇڏي ڪري ٻين کي دوبدو بيهاريو ڪي ستگر ڇا چيو آ، من ڇا چئي رهيو آ. انهي وقت اسين ستگر جي دامن ۾ هليا وڃون، پوء مزو ته ڪو آ. ڇن ڇن سرت سنڀار لار درڳ ۾ رهو. تن من درپڻ ماجهه، ساج صورت سي ڪهو. اور اندري سواء، ڪي دل ڪا حجرا صاف ڪر، جا نا ڪي آني ڪيجي. ڌيان غيرون ڪا اٺا، اس ڪي بٺاني ڪيجي. مان ايترو وينتي ڪندم ڪي ڪتو به پنهنجي ٽنگن سان پڇ سان جڳهه صفا ڪري ويهي ٿو. جي اهو پريتم توهان جي اڱڻ ۾ اچڻ چاهي ٿو، اجهو اچي ٿو، توهان ڪم سي ڪم ان جي لاء ڪا جڳهه ته ٺاهيو، ويهي ڪاٿي. اهو ئي سائين ڪمبير صاحب چيو آ ته جيڪي مان چوان ٿو، نه عام جو دم ناهي. محرم هووي سو جاني، سادو ايسا ديس همارا. نه ڪو منهنجي ديس جو رهندڙ رهواسو هجي. جا منهنجي حال جو واسطو نه ڏي، محرم هوئي ته جاني ايسا ديس همارا، ٻيد ڪتيب ڀيد نهين پاوت، ڪهن سنن سي نيارا، ساڌو ايسا ديس همارا. سن محل ۾ نوبت باجي، ڪنگري بين ستارا، بن جل بوند پرت جنهن ٻاري، نه ميٺا نه کارا. توهان ٻڌايو ته بنا جل جي بوندا وسنديون، بنا پاڻي جي وري اهو پاڻي نه چيو ٿو وڃي ته مٺو آهي يا کارو آهي. بنا سور شبد اچار، بنا ڪنهن سر آواز جي اتي شبد هلي ويو. بنا سيپ جي موتي اپجي، بن سورج اجيارا. جوت رجاج برهم جنهن در سي، آگي اگم اپارا. ڪهي ڪنوير وه رهن هماري، پر ٻوجهي گرمک پيارا. چوندا جا مان جا منهنجو ڪو ڄاڻي ٻالڪ. سر گر ڪي گت گر ڄاڻي جا گر ڪو ڇورا. تنهن ڪري جان توهان جا ڀاڳ آهن، جان توهان جي ڪمائي آ، جي ايترو خرچ خفو ڪري، تڪليفان وٺي ڪري اڄ منهنجي پريتم جي درٻار ۾ پڌاريا آهيو. مان توهان کي لک لک واڌايون ٿو ڏيان ۽ يٿا يوگ توهان ستگر سر توهان کي اجورو ڏيندو ۽ بخشيش ڪندو، تن ڪري، من ڪري، ڌن ڪري ۽ توهان جا روڳ نورت ڪندو، من جون ٿيل مرادان پوريون ڪندو. ۽ جو تري درٻار ۾ آوي، مرادان من ڪيان پاوي. ڪڀي خالي نه نر جاوي، جو تري درٻار ۾ آوي. ته پياري ساڌ سنگت، سڀني ماتائن کي، سڀني ڀينرن کي، سڀني ڀائن کي، پنهنجي پريتمن کي مان لک لک وار ڌنواد ٿو ڏيان ته ايترا ڪشالا وٺي پنهنجا گهر ٻار ڇڏي ڪري ڏکيا پنڌ ڪري جبلن جا، ٿلن جا ۽ هتي پڌاريا. هي ڀاڳن جي ڳالهه آهي ته ڀاڳ هيا پر سنت ملايا پر اوناسي گهر ۾ پايا. سو اهو پريتم توهان جي اندر آ. پر ڪڏهن به اڄ توهان سنسڪاري ٿي چڪؤ، جنهن ستگر جو هڪڙو وچن به اندر ۾ رکيو، مان چوندو وري من جنم ڪو هيٺ نه ڪرندو. نام جي ڳالهه ته ٻي آ، پر مان انهن جگياسن پريمن عزيزن جي لاء ٿو چوان جن کي نام اڃا نه مليو آ، اميدن ۾ ويٺا آهن. پر اهي به جنم مرڻ ۾ نه ايندا، منش ديهه ۾ ايندا. هر ڪي ڪٿا ڪهاڻيان گرميت سڻايان. ڌن ست گرا جنهن اها عجب امر ڪهاڻي. عجيب هي امر ڪهاڻيان، ڪن ڏيئي ٻنڌ هي امر ڪهاڻي، وڃي ٿي تنهنجي ويل ري ويهاڻي، هن وقت يار نه وڃان. ويو وقت درياء جي طرح جي بهندو ويندو آ، موٽي جي درياء نه ايندو آ، هي سمو ائين گذري رهيو آ، جي مشڪ سمان جان جي ديهي، ٻهڪي آسو جان. تنهنڪري اهڙي پريمي پريتم ستگر جو جنهن کي پيار آ، اهڙي آشائون رکي ستگر جي درٻار ۾ پڌاريا آهن. ڀلا ستگر وٽ ٻڌايو ته سهي، کوٽي ڇا آهي جو توهان کي ان جو اجورو ڏئي نه سگهي، ان جو عوض ڏئي نه سگهي؟ يار هوئي لڄپال هوئي، اسان ياري لاهور چس هي. ਸਿਰ ਦੇ ਬਦਲੇ ਅਗਰ ਸਿਰ ਮੰਗੇ तो ਸਿਰ ਦੇਵਣ ਵਿੱਚ ਕਿਆ ਕਸ ਹੈ? ਉਹ ਬੇਬਰਜਤ ਜਿਹੜਾ ਯਾਰੀ ਲਾ ਕੇ ਫੇਰ ਕੇ ਹੁਣ ਸਾਡੀ ਬਸ ਹੈ। ਯਾਰੀ ਲਾਵਣ ਤੋੜ ਨਿਭਾਉਣ, ਸਾਨੂੰ ਸਾਵਣ ਸ਼ਾਹ ਦਾ ਦੱਸਿਆ। प्यारी साध संगत, तव्हांखे करोड़ बार धन्यवाद हुजे त तव्हां एतिरो कठालो वठी करे हिन संतनि जे आङण में पधारिया हो। हालांकि हिते न का नुमाइश आहे, न मेलो आहे, न मलाखड़ो आहे, हिते त सिर्फ़ सतगुरुनि जे वचननि जो हुलास आहे ऐं दाल धुरजो आहे, न को माल मली जो आहे, पर धन सतगुर शरत तव्हांजा आशाऊं मानसाऊं ख़्वाहिशां पूरियूं कंदो ऐं पंहिंजे भंडार भरियल भो छल सभु कुझु ॾींदो। छो त सतगुर जे दर का फ़ती न आहे। त प्यारी साध संगत, सतगुर हिकु इसरार गुरू आहे। इसरार ताक़त इंसान बणिजी दुनिया में आयो ऐं मौला आदमी बनायो। हिकु हैरत, हिकु हैबत, अजीब इसरार उहा ताक़त दुनिया में आई। बेशक करोड़े संत दुनिया में थिया आहिनि, थींदा आहिनि, पर जो मुंहिंजे प्रीतम जहिड़ो महापुरुष हिन दुनिया में आयो, असांखे उनजी जुदाई जो वॾो विछड़ो आहे, वॾो दुख आहे। कृष्णानंद दामन गमदान कोई होया, एको यार दर्दी छुपी न सकिया। भाई बंदगी ना कबूल मेरी, सीधा कर दिया मुथड़ा बस गया। इते लख हजार ते कई तरले, सोना एक ना दिल दी दस गया। कृष्णानंद बेपरवाह सोना, सानू रोंदियां रोंदियां वेख के सोना हस गया। तो प्यारी साध संगत, अने प्रीतम जी देह जो बि असांखे अथाह दुख आहे, दुनिया में अमृत जी वर्षा करे विया। अॼु बि उहो तव्हां प्रेमनि सां अंग संग साथी आहे ऐं रहंदो। कई प्राणी मौत जे दम बधाईंदा था वञनि की सतगुर आयो आहे, एॾो असांजी तयारी आहे। तव्हां ॿुधायो इन खां मथे छा खपे? छो इहे सतगुर पूरे मूं ॻाल्हियूं पूरियूं थी वियूं, कचनि मूं कमु न थींदो। कचे यार जी कची यारी, जे कूड़ा कंगण कचदा, चौंकर आवे टुट पड़े, ज़रा मोॾनि बचदा। त प्यारी साध संगत, तव्हां जेतिरो बि नाज़ कयो, जेतिरो बि प्यार कयो सतगुर जी हस्ती ते, सो मुनासिब आहे। सतगुर तव्हांजा भला कंदो ऐं आशाऊं पूरियूं कंदो। अॼु गुरू रामदास साहिब जी वाणी हली रही आहे, ॿुधो की छा पंहिंजे सतगुर जा गुण ॻाए रहिया आहिनि। हर की कथा कहानिया गुरमीत सुनाया, बलियारी गुरु अपने गुर कौ बल जाया। धन सतगुरा मां करोड़ वार सदक सदक सर सहण था। दोस्त संदे दर ते यार वञी पओ करे, धरबी दौलत ॾे उन्हनि खे तो सदके कर सरी। ॼाण विञाए पंहिंजी पोइ जीअरे जग मरी, धर्मूं इहा दरी अथी वाट विसार जी। हे दोस्त संदे दर जो थी आहे वञी सभु। सभु हिकु फ़ारसी लफ़्ज़ आहे, हर्फ आहे, कुतो। त मां उन प्रीतम जे दर जो कुतो आहियां। जीअं साईं कबीर साहिब चयो आहे त कबीर कूकर राम को मोतिया मेरो नाम। منهنجو نالو پڇو ٿا ته مان ان جي گهر جو ڪوڪر موتي آهيان. ته دوست سندي گهر جو ٿڃاء وڃي سڀ مڙن ملامتن کان ڪڏهن پڄون هڻي جڳ. هو ڏيکارجي ڏيل ۾ ديس اگهم جو دڳ، لاري ڪن جي لڳ، پر منهن مٽجانء در دوست. ڀلي جان تي لک سوليون به اچن. ڪجھ به اچن. لڳ جان هٿ ڪڙيان، ته به سهڻا تنهن نئين ڇڏڻا. ڀاوين ڪجھ به انهي پريتم جي مارن ۾ سر تي لک مينهن ڏکن جا وسن. سندا برٿر چشمن تي رکي ڪري. ۽ اڳاهون ڪو تانگ پيڇي قدمن موڏڻا. نانڪ سج اويرا وار ٻور نه هوسي جنوڙا. ۽ اڳتي پير وڌاء بندا. اهو ئي سائين ڦري چيو آ گليء چڪڙ گليء چڪڙ نال پيار ڏنهن. ڪلاڪ ڀيڄي ڪملي رهان ته ٽٽي نيڻ، ڀيڄو سڄو ڪملي مر ٽٽي ناهي نيڻ، جاء ملان ان سڄڻا مر ٽٽي ناهي نيڻ. ته پياري ساڌ سنگت جيڪي انهي رب جا پيارا سائين اهي توهان دردناڪ انهن جون درد جون خبران ٻڌو ڪي توکي نه ٻڌائيندس. ٻڌڻ سان روئڻ ايندي پر توکي نه روئائيندس. سو انهي عاشقن جون خبران دردناڪ ۽ سورن سان ڀريل آهن. اهي سور سختيون سال ڪندي محب مهمانيون مون. اهي انهي پريتم جي درٻار جون مهمانيون. سو ڌن اهي مهاپرش آهن. هڪ دفعي. گرو انگد صاحب جڏهن صاحب پنهنجي جلالي اوج ۾ آيا آهن ته مردو کائڻو آ، سندس سڄڻ حڪم جي ديري آ، جڏهن ڪپڙو لاهن ته ڪڻاهه جي ديڳ آ. اهڙا امتحان عاشقن سٺا آهن، اهڙا سور سٺا آهن. سو ڌن توهان گرمک آهو، ٻڌو ٿا. ضرور ساني سڪي ڪا ڀيڙ ڀاڙ برداشت ڪرڻي پوندي. سنسار ته پوء ڀونڪندو، گلا ڪندو. هاٿي پنهنجي يعني گنڀيرتا سان هلندو آ. سو اڄ گرو رامداس صاحب تان ستگر شبد تو قربان آ، پر انهي ديهه تو به لک بار قربان آ. ڌوڙي ملي ته مستڪ لاوان. ڪهڙي سنتان جي. اهو ئي ڪنهن عاشق چيو آ، پائي شڪ دوستي خلق مجنون اي گفت، گاهي گاهي اي سگهو در ڪوهه ليلان رفت بوس. مجنون ليلان جي گلي جو هڪڙو ننڍڙو ڪتو کڻي سر تي رکندو آ. ڪيئي لوڪ سنسار جا چوندا آهن، اڙي مجنون پاڳل، ڪتو ته پليت ذات آ. تون پاڳل ته نه ٿيو آن؟ نه، نه چيو وڃي. هي منهنجي پريتم جي گلي جو آ، منهنجو سر جو تاج آ. پائي سگ بوستي خلق مجنون اي گفت، گاهي گاهي اي سگهو در ڪوهه ليلان رفت. چونا متان پريتم جي رندن ۾ هن جو رند ڪو آيو هجي پير. اها مٽي مان کي لڳي. اها مٽي مان کي لڳي ته گر واڻي به چئي ٿي، ڌوڙ تيري سنتان ڪي ملي ته مستڪ لان. ته پياري ساڌ سنگت، ڌن توهان جي عشق کي، پريم کي، برهه کي جو اڄ هڪ اسرار جا گڻ ٻنڌي رهيا هو. هي گاوت به اڌري، سڻتي به اڌري، ٻن سين پاپ گڏي رهي. آء مل گر سک آء مل، تون ميري گر ڪي پياري. اڄ سال تنان اچو پيارا، جنهن ماتائون چونديون پنهنجي سکن کي اچو اچو توهان به هي ڏسي وٺو. جنهن گرو رامداس صاحب يعني هوڪا ڏئي ڪري حق جا چوندا اچو هي وقت نه وڃايو. ويندو وقت گذري وري ڪين ايندو. هي زمانو گذرندو وڃي ٿو، پاڻي جي طرح بهندو ٿو وڃي. هن جو ڪجهه بني سو اڳ ئي بناء، ڪل ڪرين سو اڳ ڪر، اڳ ڪرين سو اڳ، ڇن ۾ پري هوئين گي ڦير ڪرين گا ڪب. هن پوء ڪڏهن ڪندين، وقت اڄ آ. آء مل گر سک آء مل، تون ميري گر ڪي پياري. تنهنجو به حق مان جيترو آ، تون به منهنجي ستگر جو پيارو آن، پر پياري کي پيار جي نظرن سان ڏس. ته ديوان حافظ صاحب چيو آ ته يار دنيا اسان کي گندو ٿي چئي پر جيترو گندو ٿي چئي اسان ايترا ناهيون. تا توئي ڪي يار گردش يار تو، چون باشي يار باشد يار تو. بيشڪ دنيا کان گندا هجون پر ڪن کان ته اسان چڱا هون. سو جيڪي به درويش آهن ۽ انهي مالڪ جا پيارا جي. هر ڪي گڻ هر ڀاو تي، سي گر تي پائي. ادا اهي ستگر ڪو هي گڻ ڪٿائون توهان کي ملنديون. هي اڪٿ ڪٿا آهي. هي اڪٿ ڪٿا پرو امرت واڻي ڪو نانڪ جڳ جيوي گيان. هي امرت ڪهاڻي آ. سندا ڪو گرمک بندو. لب بندو، گوش بندو، چشم بندو، گربيني سر حق مان برو. توهان ڪن بند ڪيو، اکيون بند ڪيو، لب بند ڪيو. سندا پوء اهو آواز پريتم جو ٻڌو. وڄي ويل سڀ ڪهين، منجهي تن توان. وڄي ويل سڀ ڪهين، منجهي تن توان. چنگ تنبورا ڪينرا، سوامي ساز اپار. سران سڀ راڳن جون، تنهن منجهه ڪن پڪار. پر ڪنهن ڪنهن مڱڻهار، سو جي هن سرود جي. هي ساز سردي جو ٻڌي، ٻيجل ربابي ويو هليو. عجيب ساز توهان جي وڄي رهيا آهن اندر. چوندا ويهي ٻڌو ٻڌڻ جي ڇڙي ڳالهه آ. وڄي اڳي رهيا آهن. اهڙي گر واڻي چوي ٿي ته سڀئي پتر راڳن کي اٺا راندس ٻي. توهان جي اندر عجب راڳ راڳڻيون، عجب شبد وڄي رهيا آهن. ته پياري ساڌ سنگت! ستگرو فرمان ٿا هي اڪٿ ڪٿا آهي جيڪا هي زبان يعني نه چئي سگهي. اسان جون ڪتابان گرنٿ زبان ۾ ڳالهيون زبان ۾ جيڪي اسين حرف چئون ٿا اهي سڀ لفظ آهن نام ناهن. نام اهو ڪنهن پوٿي ۾ ناهي. نام ڪهو تو انام اهي. لکڻ پڙهڻ ۾ نه آهي، نه اکر نسڪام آهي. اهو توهان جي اندر آهي، جنهن جو ڀيد سنت ظاهر ڪري ڏيکارن ٿا. هر ڪي گڻ هر ڀاو تي، سي گر تي پائي. نه اهي ست گر وٽون. ڪو ڪنهن رهبر وٽ. رهبر ٻاجهو رازن ملگا، جي طالب کاري سو ٽپي. جيترو به اسان پڇانگ جو پاڻ کي مٿي ڪيون، پر رهبر کان سوا غلط غلط غلط. رهبر ضرور هجي. ڇو ته ڏکيو پنڌ پرسلات جو هتي پنڌ وڄي باري. جي توهان سان ڪو رهنما رهبر هوندو ته توهان نانگ لتاڙندا وڃو. ڀلي پنهنجا پير پختا هجن توڙي ڇيڙڻ وارا شير هجن پر پنهنجا پختا پير هجن. ڪيئي جنم ڪاڙ ڄاڻي هيئن واٽون جهليون بيٺا آهن، اندر ڪو وڃي ڏيکاري. پر جي ستگر توهان سان انگ سنگ نه هجي، توهان هڪڙو قدم اڳي نه هلي سگهندؤ. ڌن ستگر آ، جا ستگر جي طاقت کي اندر ازمايو يا موت جي ويلي ازمايو. ستگرو ته مظاهرو ڏس ته ڇا ڄاڻي ڪري ڏيکاري ٿو. هي عاشق مردا ڪين ٿي، وڃي رهندا لا مڪان ۾. اهو لا مڪان ڌن گرديو آ ته اهڙي جي دامن وٺي ڪري اسين بي وارث نه ٿيون بلڪه وارث پنهنجو وٺو. هر ڪي گڻ ار پاوندي، سي گر تي پائي. جن گر ڪا ڀاڻا منيا، پيلا گم گم جائي. ان مان لک بار انند قربان، جنهن منهنجي پريتم جون اهي ڳالهيون مڃيون. ڪنهن درويش چيو آ ته اڄ سڄڻ مان عيد ڪئي، جڏهن يار جا ديدار ٿيا. اڄ سڄڻ مان عيد ڪئي. سو اهو پريتم جڏهن ملي ٿو، ڀري پيالو ويا پياري، دل دواني تو ڪئي. کليا ڪن ۽ اکيون، گل بدن گلزار ٿيا. سر ٻڍل تون ڀور تون، بت ڀڃي ڪر ڀور تون. محبوب کان منهن نه موڙ تون. صدقي وڃان لک وار مان، صدقي ٿيان لک وار مان. اڄ سڄڻ مان عيد ڪئي، جڏهن يار جا ديدار ٿيا. ته پياري خاص سنگت، جنهن جو انهي پريتم ڀري پيالو توهان کي اهو پياريو، ڪي لاک پيالا ڀر پيا، چڙهين مستي نين. ايڪ بوند گر ديال ڪي، جن مست ڪيا دن وين. ته اهو امرت پي ڪري ايڏي مستي اچي ٿي. اهي ديوان هاء ساز چوا ته جي مان ذرا به اها توجهه ڏيان ته ڪروڙها زمانن جون قبران زنده ڪري سگهندو آهيان. ان ۾ ساهه وجهي سگهندو آهيان. ڪروڙها زمانن جو. پياري ساڌ سنگت، ايڏي سنتن جي جان ۾ طاقت جان سمايل ته هاء پنهنجي حال جي، جي ظاهر ٿيان ذري، جبل سڀ جلي وڃن هت ڏونگر ڪون ڏري. ماڻهو مڇ ماگر مرون وڃن ماڳ مري، اڏامڪ آڪاس جا تون ڪنڌن ڀر ڪري. وڻ ٽڻ وڏيون باغ ون وڃن ٻيلا سڀ ٻري، ڌرمون درد ذري ته سانڀڻ ڪم سچن جو. ڌرتي ڌوڙ ڌڪا ٿئي اتي الٽي پئس مان، جن ملائڪ حور پريون ات ٿين حيرت منجهه حيران، ڌرمون درد دفان ته سانڀڻ ڪم سچن جو. ايڏي دولت نام جي توهان جي اندر آ ۽ سنت ڏيکارڻ جي لاء تيار به تيار آهن مگر اسين ڇڙو تيار ٿيون ۽ عمل ڪيون ۽ انهي تي محنت ڪيون ته پياري ساڌ سنگت اهو مالڪ سڀ ڪنهن جو آ. هر ڪو ڀڄي سو هر ڪا هو. اهو پريتم جيڪو سيل پٿر ۾ جنت پائي، تانڪا رزق اڳي ڪر ڌريا. جو هر هڪ جيو جنت جي سنڀال رکي ٿو. ڇا توهان جي سنڀال نه رکندو؟ هر ڪي گڻ ارپاوندي، سي گر تي پائي. جن گر ڪا پڻ منيا، سيلا گم گم جائي. جن ستگر پيارا ديکيا، تن ڪو هنواري. جنهن منهنجو ستگر انر ڏٺو آ، مان ڪروڙ باري انتو ٻلهار صدق آن، صدق صدق لک واري سر سڄڻ. انهي پريتم تو مان قربان آن، ٻلهار آن، جنهن پنهنجي جان جي اندر اهو اسرار ظاهر ڪيو، پرگهٽ ڪيو آ. ته سڀ گهٽ ميڙي سائين آ، سڃي سيجن ڪار. ٻلهاري اس گهٽ تان جنهن گهٽ پرگهٽ هو. جنهن جان ۾ اهو پرگٽ ٿئي ٿو، ڪروڙا جانا اتان فيض وٺي ٿي وڃن ۽ نام جي درگاهه ۾ پهچي وڃن. هي سنتن جو واعدو آهي ته برا ڀلا گر ڀڳت ڪبهو نرڪن جا، سونا ڪائي نا لڳي، لوها گهڻن ئي کاء، برا ڀلا گر ڀڳت ڪبهو نرڪن جا. جي ست گر جو چتايل ڌير شبد وارو جي نرڪن ۾ وڃي ته مهاتما انهي ست گر ۾ شپ آ. ڇو ته زندگي جو سوال آ. پورن ست گرو شبد ڀيدي شبد. سان ڳالهايو توهان سان ديو ڳالهائي پئي هو ته حقيقت سڄي آ. جي ڳالهائي نه ٿي ته اهو آ هڪڙو سپنو. سپنو معنيٰ ڪوڙ، جھوٽ. اهڙي گر واڻي چئي ٿي سپني جو سنسار. تنهن ڪري ڪنهن هن پنهنجي مانو جنم جي خاطر، پنهنجي زندگي جي خاطر، پنهنجي جنم مرڻ جي مقام جي خاطر، پنهنجي روح آتما جي مالڪ جي ملائڻ جي خاطر جو ڪجهه بني سو اڳ ئي بنائو، ڦر ڪا ڪرو نه ڪجهه ڀرواسا. سرير تي ڪو ڀروسو ناهي. تنهن مسافر سان ڪهڙي ياري، چيڪي رات هڪ سنڀاري ڪري پياري. هي سرير مسافر آ. جڏهن هن جو آبداڻو قسمت جا ڏن پورا ٿيا، هن دنيا ۾ ڪيئي جگمبر هليا ويا، رام گيو راوڻ گيو، جا ڪو ٻه پرواهه. اهڙيون هستيون به هن دنيا مان غائب ٿي ويون. ڪي دنيا دار اڙا تي آلي، تڙ ملڪ ولاء جا وادي، ڏسو قبران ڪن جون کاڌي، عشق بنا افراد به سڀ، عشق ازل اسرار به سڀ. ته پياري ساڌ سنگت، ست گر پورو ضروري آ، توهان انڌ وشواسن ۾ نه ڀلي پئو، انڌ چيڪن ۾ نه ڀلي پئو، انهن غريبن وٽ ڪجهه به ناهي، جنهن جي پٺيون توهان لڳايو، اهي هڪ سوال جو جواب به نه ڏئي سگهيا. جي گرواڻي جي وچ تي رکي اسين سوالن جي بڇاڙ انهن تي ڪيون، اسان جي سوال جو اهي جواب نه ڏئي سگهيا. اول ته اهو به نه ٻڌائي سگهندا ته شبد جو مطلب ڇا؟ نام جو مطلب ڇا؟ نام ڪهو تو انام هي، لکڻ پڙهڻ ۾ ناهه، ۾ اکر نس ڪام هي. جي نام کان پڇو ته اهو ڪنهن اکرن ۾ ناهي. اهو نام نه گيتا ۾ آ، نه ڀاڳوت ۾ آ، نه گرو گرنٿ ۾ آ. نام انتن لاء قدرتي هڪ آواز آ، جنهن جي متعلق ڪروڙين سنت چئي رهيا آهن ڪي گفت پيغمبر ڪي آواز هي خدا، مير سيد در گوش من هم تو صدا. طوطو ڪرده فارسي عرب ڪرده آن دا بي گوش در. يعني ترڪ پنهنجي ٻولي ۾ عرب انهي کي نداء آسماني چون ٿا. چين جا مهاتما ان کي لونگس ڪري چون ٿا. عيسائي ان کي گاڊ ڪري چون ٿا. اسلام وارا ان کي ڪلام الاهي يا ڪلمو ڪري چون ٿا. هي ڪلما اندر ڪرڪل ڪردا ڪي جامع خلقت ڀولي، ڪلما من يار پرايا باهو، جن جان سڄڻ تو ڀوس. ته پياري ساڌ سنگت انهي غريبن کي ڪا خبر نه اٿئو. اهي ئي گر واڻي چئي ٿي، پورا ستگر سوئي لکاوي، دوئي اکر ڪا ڀيد بتاوي. ايڪ لکاوي ايڪ ڇڙاوي، ستگر پورا سوئي ڪهاوي. ته 52 اکر لوڪ ٽي سڀ ڪجهه انهي مان، يي اکر ڦر جان جي وو اکر ان ۾ ناهي. سو انهن کي ڪا خبر ناهي. مان پهرين ئي وينتي ڪري آيم، جنهن الف بي جو درجو ئي نه پڙهيو آ، توهان وري خبران ان کو بي اي ايم اي وارن کان پڇو، ان کي ڪا خبر ناهي. ها جي سنت تمام جاني اعلان پر اعلان ڪرن ٿا ته اهي لواڙا نٿا هڻن بلڪه ڏيکارن به ٿا. بشرط توهان ان جي وچنن تي عمل ڪريو. جي عمل جي بعد توهان جي زندگي ۾ پلٽو نه اچي ته سنت گلادار. سنتن کي توهان گلا ڏيو. جڏهن دنيا ۾ گرو نانڪ صاحب آيو، دنيا ان کي پرائي چوندي، دنيا برو چوندي، حالانڪه گرو نانڪ صاحب هڪ شهنشاهه مهان هستي هو. حضور جن دنيا ۾ آيا، دنيا وير ڀاء ان سان رکڻ لڳي. منصور صاحب کي سولي چاڙهيو ويو، حضرت عيسيٰ کي سولي چاڙهيو ويو، سربت جو سر ڪٽيو ويو، بلاول گهاڻي پيڙايو ويو ۽ ڪيئي عاشق مار کپايو پر تنهنجو ترس نه آيو. ظفر ڪي درياء ٻوڙائي، شاهه عنايت مير مارائي، بلا شاهه کي بندي ڪرائي ۽ وري عاشق پيو پڇائين ٿو. ته ڪهڙي عاشق ظلم جي زاران، ڪهڙي هن دنيا ۾ پريم جي مٿو قربان پتنگن جيان ٿي آ. جي شمع جي مٿو لکين پتنگ آ. اي گرو ديو ارجن سٺا ڪيڏا ڏکڙا، گرو گوبند سنگهه ڏنا پنهنجا پٽڙا. ڏنو سيس دهليء ۾. نائين پاتشاهي جڳا جڳ گرهن جي آهي ورائي. پياري ساڌ سنگت مان توهان کي وينتي ڪندم ته اڄ به توهان ڪوئي قصور ڳولي ڪري انهن مان اسان کي ٻڌايو ڪي هن قصور جي تلي انهن کي آني ڪري ماريو ويو اهو غلط آهي. سنت دنيا ۾ اچن ٿا پر پاڙي بڻ. نئين سيترن چندر ديوا، نئين سيترن 52 چندنا، نئين سيترن سرت رتيڻن، نانڪ سيتل سنت جن. سيڏي سيڏي ته ماڻڪن، مڪتن گجي گجي. سنت گڻ سروترن، چندنن بني بن. جي هر پهاڙن ۾ پارس لڀي نه ڇڏندا آهن، لال لڀي نه ڇڏندا آهن. جي هر هاٿين جي مستڪ ۾ هيرو نه ٿيندو آ، ٿيندو ضرور آ، پر ورلي ورلي. سنت گڻ سروترن. سنت سڀني شهرن ننگرن ۾ نه ٿيندا ٿيندا آهن پر وري وري. جي توهان سنت پڇو ته مان چوندان ڳوٺ، گانء، گرانء، ديهانت ڀريا پيا آهن. پير فقير سيدن سان ٻاون ٻانڀڻن سان. پر انهن کي پنهنجي خبر ناهي. وري توهان کي توهان جي خبر ڪهڙي ٻڌائيندا؟ چندنن بني بني، جي چندنن جا برچ هر جهنگل ۾ نه ٿيندا آهن. ٿيندا آهن پر ورلي ورلي. تنهن ڪري هن مانس جنم جي زندگي جي لاء پورن ست گرو شبد ڀيدي شبد اڀياسي جنهن وٽ پنج شبد هجن. اهي گرواڻي چوي ٿي، پنج شبد اناهت باجي. سندي سارنگ پاني، ڪنبير سوار ڪري آرت ڪيني، نرنڪار مهرباني. اهڙي گرو گرنٿ صاحب چئي ٿو ته پنج شبد اناد باجي، تت گهر سڀاڳي، جت گهر شبد باجي. پنج پروان، پنج پرڌان، پنج پاوي درگاهه مان. هي پنج سهائي جن جي سوڀيا، ڀلو ڀلو نه ڪاهجي. توهان کي گرو گرنٿ صاحب جي اندر هزارها جڳهن تي پنجن شبدن جو ڀيد ملندو، پر ڪوئي به شبد توهان پنهنجي من ۾ شبد چئو يا نام چئو، ان نام جي مهما ۽ ڌن گهٽ ۾ هردم هو رهي. ڌن گهٽ ۾ هردم هو رهي، جو سڻي نه ٻانهي شبد کي. چوندا عزيز اي پيارا تنهنجي اندر اهو شبد اٺئي پهر ڀڄي رهيو آ. ڪيتري پراڻين کي نام ڏنو ويندو آ، اهي چوندا آهن سائين اسان ته ٻڌو سهي نه. جي نام کان سواء تنهنجو سرير بغير هلي سگهي ٿو، اهو غلط آ. نام 64 گهڙي 64 ڏينهن هلي رهيو آ. نام کي ڌاري کنڊ برهمنڊ، نام کي ڌاري پريان پاتال. نام کي ڌاري سگهلي آڪاس. انهي نام جي آسري هڪڙو معمولي گهر آ جو ان جو ڪو وارث آ، مالڪ آ، ته هي ڪروڙين برهمانڊ، سمنڊ، درياء، پهاڙ بغير ڪنهن جي حڪم انڊر آرڊر جي هلن ٿا. انهي نام چئو، شبد چئو، ڪلام الاهي چئو، اسم اعظم چئو. توهان جي اندر توهان سکمني صاحب کي پڙهي ڏسو ڪيڏي نام جي مهما اتي صاحبن ڪئي آهي. ته پياري ساڌ سنگت مان ايترو وينتي ڪندم متان ڪنهن جي دل ۾ شڪوڪ پيدا ٿئي. ته سنت اها ڳالهه سڄي اسان کي ٻڌائن ٿا ته ٻاهر ملندي بدري نارائڻ تي، جگن ناٿ تي، تيرٿن تي نه توهان جي اندر اندر ورڪي پوڙهي تڙڪي ويک نظارا ٿورا هن ظلمات جي پردي جي پويان ٻن اکين جي درميان. گرواڻي چوي نٿي ته جيڪو پاوي تڙڪا مان. انهي ويچاري مذهبن کي بيٺن کي ڪا خبر ناهي. هو ته لڪيء جا فقير آهن. هي پريان جو مارن لا روحانيت هلي وئي آ، وحدانيت هلي وئي آ، سر ڇڙ مارن جي مهما هلي وئي آ. گهر واڻي به چوي ٿي ته 6 18 9 پڙهي کٽ پر کويا مول سورت شبد چينهي بنا جو پنکي چندو. چندو نالي هڪڙو پنکي ٿيندو آ، توهان ڏٺو به هوندو ته انهي ۾ اهو گڻ آ ڪي هر پنکي جي ٻولي جو هو ترجمو ڪري ويندو آهي. چاهي جهرڪي هجي، ڪانء هجي، ڪبوتر هجي، بانگ هجي، چوندا جي نام ڪو تون رهه تان، کڻي تون ويد پڙهيا، گرنٿ پڙهيا ڇا ٿيو؟ چوندا پوء تون چنگول جي طرح آهين. ويدن جا وادي. اسين آهيون ڪين ڪي، ويدن جا وادي، نڪي ڄاڻون اٽڪلان، نڪا استادي، پر اها لک آڌي، سوامي ڏني ستگرو. پڙهڻ ۽ پرجهڻ ۾، پڙهڻ ۽ پرجهڻ ۾ وڏو ڦير فرق. هو اکرن منجهه اڙي پيا. هنن حاصل ڪيو حق، هو ماڃا منجهه منجهي پيا، هنن ڳولي لڌو ڊپ، ڌرمو هڪ درپ، جو اکنڊ پڙهيو سي اڻڀئي. ته اسين جيڪا مهما ڪيون ٿا انهي اڻڀئي ننگر جي، ديس انامي جي، جيڪو پريتم توهان ۾ حاضر ناظر آ. هي گهٽ گهٽ ۾ هر جوء کي سنتن ڪيو پڪار. هي ارسر تيرٿ ڪوٽ کي ٻاهر ڪيو ڀٽڪار. ته اگر سچا صحيح تيرٿ آهن پوء جي اندر ٻاهر پاڻي جا تيرٿ توکي مڪتي نه ڏئي سگهندا. انهي کي ته رد ڪد گر واڻي ڏئي ٿي. کنڊر ٿي ڪري. جل کي منجهر ديڳت هووي، نت نت مينڍڪ ناوي، جيسا مينڍڪ تيسا لوڏر، سر سر جهولي پائي. الله جي پاڻي جي گسن سان مڪتي ٿئي ٿي ته ڏيڏر مڇيون 9 لک جون سمنڊ ۾ رهي ٿي. 27 لک ڪيڙا پتنگ آهن. 30 لک بناسپتي آ، وڻ درخت وغيره. 14 لک پنکين جون ذاتيون، 4 لک انسان گڻ، گندرو، جٽ، ڪنر، پساچ، ديويون، ديوتا. 84 لک جيا جون جو شمار. ته سرڪو وڌيڪ اشرف المخلوقات نر نارائڻي the انساني هڪ قالب آ. انهي جي لاء سنت چون ٿا جو ڪجهه بني سو بنائي، ڦر ڪا ڪرو نه ڀلا سان. تون چوين ته مان مري ڪري پوء بي اي ايم اي ٿيندم، جڏهن جيئري تو الڳ بي جو درجو ئي نه پڙهيو. ته موئي کان پوء مشڪل آ. انهي واسطي ستگرو فرمائن ٿا، هي مانو جنم ڀاڳن سان مليو آ، هي باغ بحر حسن دا کليا، باغ بحر حسن دا کليا، آئي رت رباني. علم منهنجو آدم بڻ آيا، پر فعل ڪرڻ سبحاني. ال انسان وسري عنصر هو اي صورت سچ قرآني. ڌرم داس اي فيض فقر دا، لاشڪ لا مڪاني. هي علم جي انس آ، ۽ اڪال پرش سچ پرش جي انس آ. آهي. اسين انسان ٿي پٿر پوڄون، انسان ٿي درخت پوڄون، انسان ٿي تصويران پوڄون، انسان ٿي ڪري اسين غلط غلط ڳالهيون ان کان به واڌاري ٻيون ڪيون ته پوء اسان جي انساني جنم کي حيف آ. گرواڻي چوي ٿي ڪي ڌرم کايا ڌرم پيا. ڌرڳ ڪاپڙ انگ چڙهايا. هڪ ڌڪار ۾ سوا لک لعنت ٿيندي آ، جيئن لک ۾ 100,000، 100 لک ڪروڙ ۾ 100 ڪروڙ پدن ۾، اي ڌرڳ کايا ڌرڳ پيا، ڌرڳ ڪاپڙ انگ چڙهايا، ڌرڳ سرير خسم وڃ، جت هر خسمن پايا. تنهن ڪري اڄ توهان کي موقعو مليل آ ۽ اچو تيرو داء بڻيو، ڀڄن ڪو تيرو داء بڻيو. چوندا اڄ ڌارو هڻي وٺ مانر جنم ۾، سچي سرسانگو ڀري ڏس گلزار ۾. سچي سرسانگو ڀري ڏس گلزار ۾، جيواري گمراهه ۾ متان بت ڪري ڀانگو. وسو وڄائج ڪين ڪي، هي لنگهڻ جو ڏانگهو، پرمانند مهانگو، ملڻ مانس ديهه جو. تو اڄ گرو رامداس صاحب پنهنجي تقرير يعني ڪري اسان کي سمجهائين ٿا، هي هڪ مهان طاقت، عظيم طاقت، اڪال پرش جي ديس ۾ پهتل هي انهي طاقت جا وچن آهن، جيتوڻيڪ ان جي ديس ظاهر ناهي. هي شبد ملاوڻا هوت ۽ ديهه ملاوڻا. توهان ذرا ان جا لفظ ٻڌو ۽ جن وڄائن ٿا ۽ توهان کي اڳتي هلي وڏو فائدو ڏيندا. هي ايڪ گهڙي آڌي گهڙي آڌي سيبن آد سنتن سيتي گورتي ڪجي ڪوٽ اپراڌ. يڪ زمانه صحبت با اولياء، هڪ گهڙي اڌ منٽ به سنتن جي صحبت کان نه تنهنجي جهالت جي ڪرمن کان ڪروڙ بار وڌيڪ آ ته جهلڪ ڪرم ڪماوين پر بن گر انڌيار. لکي ڪرم ڪر اسان کي سرس يعني جنون آ ۽ مانويت برائي آ، تڪبر آ، سو اهي ڳالهيون اسان کي هڪ ڏينهن وڃي نرڪن ۾ ڇڏجي. نرڪن جي اگر بچڻ جو ڪو ذريعو آ ته گرو رامداس توهان کي هاڻي ڪري ٻڌائيندا. هر ڪيا ڪٿا ڪهاڻيان. گرميت سڻايا. انهن جي پيارا ۽ عزيز سڄڻ توهان پڇو ته ڀلا توکي خبر ڪاٿو پئي؟ تون پنهنجي خبر ته ڏي. پوء اسان به ٻڌي وٺنداسين ته گرو رامداس اتي سڀني پريمن کي جواب ٿو ڏي. هر ڪي ڪٿا ڪهاڻيا گرميت سڻايا. هاڻي توهان ڪهاڻي چئو يا شبد چئو يا نام چئو، ان رٽن لا قانون چئو، چوندا اها منهنجي پريتم متر ست گر مون کي ٻڌائي ته وڇڙيا مئو ملائي ويا. يا ڏاڍي ڳالهه ٻڌائي جيڪو جدا جدن ڪو جنهن جي جدائي پيل هئي وڇوڙو هو، اڄ انهي پريتم پاڻ اچي ڪري اها راند پڙهائي. ٻئي کي طاقت ناهي ته ست گر جي برابر ڪي بن ست گر آپ ڳڻائجي. بن ستگر آپ ڳڻائجي ته ڪوڙ ڦٽ ڦٽ منهن ڦٽي، وو ٻولئي ڪسي نه ڀاوئي، جو موڪالي ستگر تي ٽڪي. جيڪي بغير ستگر جي ڪبير نگرا نا ملي، پاپي ملي هزار، ايڪ نگري کي سيل ڪر لک پاپن ڪو بار. ڇا مان توهان کان پڇان ٿو پٿر توهان کي تارندا؟ جيڪي مندرن ۾ روز وڃي ڪري توهان اهڙا ڊگها پٿر رکيا آهن وڃي پاڻي چاڙهيو ٿا يا درخت پيڙ پپل تلسيون جا ٽڪاڻا مندر هي غلط آ هي تن ۾ تيرٿ تجھ ۾ تڪيا تجھ ۾ آپ سمايا هي. ڪهان تو گنگا ڪهان تو جمنا ڪهان تو ڪاشي جايا هي. ته اهو پريتم توهان جي اندر وسي وسي ٿو. سنت بلڪه ان جو صرف ليڪچر تقرير ڪري نٿا ڄاڻن بلڪه ملائي به ڄاڻن ٿا. بشرط بشرط جي انهن جي وچنن تي اسين عمل ڪيون. انهي طريقي تي اسين عمل ڪيو، پر جنن عمل ڪيو، سي نيچ اوچ ٿيا ڪيترا پري ڪمائي. جهيڄ چمنار جليا پڃا ۽ نائي، پر ڪري ڪمائي. خامي سڌريا ڪيترا. رويداس جهڙا دلي ڪري سگهن ٿا، هنود جهڙا، سڄڻ سڳ جهڙا ۽ انهي کان علاوه سڌڻي ڪسائي جهڙا، ڌني گوار جهڙا، نانو سنڌي جهڙا ته سوال ئي پيدا نٿو ٿئي ڪي توهان ڪري نه سگهو ٿو ته مالڪ اهو بي رحم آ. اهو عادل ناهي بي عادل آ. اهو سڀ ڪنهن جو آ. هر ڪو ڀڄي ٿو هر ڪا هو. رب عالمين سڄي عالم جو هڪڙو رب آ. ये सर्व ज्ञान का एको दाता, सॼे आलम करोड़ा अरबनि जीवन जो उहो हिकु परवर आहे, मगर अफ़सोस की असीं पंहिंजे खे परायो, पराए खे पंहिंजो कयूं था। की आहियां देव त नाहियां, नाहियां देव त आहियां। पाप ڄاڻان سڀ ٻول ڏٺو ٿئي، پر يار نٿو ٿئي وچ پليتو. نه سڀ ڳالهيون حدان ڪيل، پر يار نه مليو. انهي پريتم جو ملڻ ڪنهن ستگر ڪنهن مها پرش جي ذريعي، جيڪو خود شبد ڀيدي شبد اڀياسي هجي، جنهن پنهنجي اندر انهي شبد کي پرگٽ ڪيو هجي. ڪچا يار هرگز نه کيجي، ڪچا جان ڪا جوکا. ڪچا يار هرگز نه کيجي، ڪچا جان ڪا جوکا. اوکي ديوت ڪم نه آوي، سوکي ديوت سوکا. کاوڻ ديوي جي رڙ مل ٻيٺي، پڇي ڏيوي دوکا. غلام فريدا، ڪچا يار هرگز نه کيجي، ڪچا کوکي دا کوکا. پياري ساڌ سنگت ذرا زندگي موت جو سوال آ، توهان ان شرڌا ۾ ڀلي ڪري اندرن جو پتو نه لڳو ۽ گرو جاکي انڌلي سک به انڌي ڪرم ڪماء، انڌي انڌا ليکيا دوئي ڪوب پرا. اسان انجي شڪايت نه ٿا ڪيون، جي توهان هن وقت چئو ته سج اڀريل آ ته اهو به ڪوڙ ڇو؟ جي رات کي رات ئي ڇڏيو ته ڇا اهو به ڪوڙ ڇو؟ حقيقت چوڻ ڪوڙ ناهي ته سچ چونديان ڀاڀڙ مچنديء، جل چچ چچڪي نه رهنديء. سچ چون مرد ڪوئي مڃي نه مڃي، ڏٺو دوست اهو دم ڇا بڻي نه مڃي. سچاري ساڌ سنگت، اهو سچو پريتم اڪال پرش توهان جي اندر وسي رسي ٿو، جنهن جا رهبر رهنما ست گر آهن. ست گر نالو هن دنيا ۾ رکائي ڪري، پر سنت نٿا چون، توهان اسان کي ست گر چئو، توهان عزيز چئو، وڏو ڀاء چئو، پنهنجو متر چئو، پنهنجو مائٽ چيو، جيڪي به پڄي توهان اسان کي چئو. هڪ دفعو اسان جي وچنن تي توهان عمل ڪيو، عمل ڪري اندر وڃو، پوء جيڪا توهان جي مرضي آ اندر جيڪي چوڻو اٿو چئو. ته اڄ گرو رامداس چوندا ڪي اي پيارا جي مون کان پڇو ٿا ته ڌن منهنجو ستگر امرداس آ. جنهن اهو پريتم ملائي ته اهڙي ڪير ڪري سوامي بنا ستگرو ڀڳت يوڳ ويراڳ جا ڏي سون ڀنڊار ڀري. الله جو ستگر توهان تي احسان ڪندو، اهڙو احسان ٻيو نه ڪنهن ڪيو آ نه ڪري سگهندو. لک احسان مناوان دل بر ڏي، لک احسان مناوان دل بر ڏي، ڄر يار جي خبر سڻا. پر گر واڻي به چوي ٿي ته تن من ڌن تس ديوئون، جو هر نام سڻاوي، ڌن مايا سمپي تس ديوئون، جو هر ميت ملاوي. ڳالهه ساڳي آ، صرف لفظن جا حرفن جا فرق آهن. ڪي اردو ۾ چئو، ڪي هندي ۾ چئو، ڪي سنڌي ۾ چئو، ڪي انگلش ۾ چئو، ڳالهه هڪڙي آ. ڪي اسان سکي ڪجهه اور لکيوسي، پر نڪل گيا ڪجهه اور سکي. اڃا خبر ناهي. سو اهو پريتم پنه ڌن گرديو آ، ڌنس ديس جهان تون وسيا، ميري سڄڻ نيت مراري. الا ڌن تنهنجو اهو ديس وطن آ، ڌن تنهنجا پريوار آهن، ڌن ماتا، ڌن تنهنجو پتا. جان هي دنيا رهندي، دنيا ۾ سورج چمڪندو رهندو، چنڊ چمڪندو رهندو. سمنڊ ۽ گنگا ۾ پاڻي هوندو، تيستڪ منهنجي پريتم جو نالو دنيا ۾ زنده هوندو. هر ڪي ڪٿا ڪهاڻيان گرميت سڻائيان، بلهاري گر اپڻي گر ڪنبل جائيان. ڪروڙان دفعا سڄڻ مان اگر ٻلهار پنهنجي گرن تي وڃان، هي ڪا وڏي ترار ناهيان. صدق صدق لک واري سر سڄڻن تي. صدق لک وار هي سر انهي پريتم تي قربان. جنهن وڇڙيا مڳ ملائي ويا يا ڏاڍي رمز پرائي ويا. جي جڳان جڳن جو پريتم توهان جو وڇڙيل توهان آدي گهر ست لوڪ ديس اناوي جا رهواسو آهيو. هي مرت منڊل آ، مئن جو ديس آ، مردن جو ديس آ. هتي نه ڪو رهيو آ نه رهي سگهندو. هي ڪاڏي ويا تنهنجا وڏا؟ جن ماڙيون محل ٿئي جا اڄ ڌوڙ ۾.